السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سہب ءِ اے ذکر، سہب ءِ اے ذکر، نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہر کس سہب ءَ اے ذکر ءَ بکن چار رندا اور بیگاہ چار رندا اے ذکر ءَ بکن، اور اللہ جل جلالہ آئی ءَ چہ جہنم ءِ آس ءَ آزاد کن۔ کسانیں ذکرے، بلے معنی سک مزنیں۔ اور اے ذکر ءَ گوں دل ءَ، گوں دل ءِ صدق، ہمے ڈولا ایمان بیاریت اور ہمے ڈولا بگوشیت اور ہمے ڈولا عاجز ببیت، اللہ ءِ دیما فقیر و محتاج بکن، تو اللہ جل جلالہ آئی ءَ جہنم ءِ آس ءَ آزاد کن۔ مستریں کامرانی و کامیابی ہمیش کہ انسان آخرت ءَ جہنم ءِ آس ءَ چہ آزاد ببیت۔ مستریں کامیابی ہمیش کہ اللہ بگوشی بندہ قیامت ءِ روچ ءَ تو برو جنت ءَ، جہنم ءَ چہ آزاد ئے۔ مستریں کامیابی ہمیش انسان ءِ کہ اولی پاد پدا وقتی کہ قدماں ایر کن، پادا وتی کا ایر کن جنت ءِ دروازگ ءِ تہا۔ تو اللہ ءِ نبی فرمائے، ہر کس اے دعا ءَ بوانیت، اللهم إني أصبحت أشهدك وأشهد حملة عرشك وملائكتك وجميع خلقك أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك وأن محمدا عبدك ورسولك۔ مانا ہمش کہ اے اللہ، من کہ ہستیں سہب کت اور گوں سہب گوما من اے گواہی و شاہدی دیاں اور ترا من گواہ و شاہد کناں وتی، اور ہمے پیما تئی عرش ءِ چست کنوکیں کہ ہستیں فرشتہ اور ایدگہ فرشتہ درستاں من شاہد و گواہ کناں اور سجیں مہلوک ءَ من شاہد و گواہ کناں اے چیز ءِ بارہ ءَ کہ أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك، تو اللہ ئے اور چہ ترا چہ بغیر دگہ کس عبادت ءِ حقدار نہیں، ایوکا تو عبادت ءِ حقدار ئے اور ترا ہچ شریک و شریدار نیستیں۔ اور محمد صلی اللہ علیہ وسلم، ما اے ہوں شاہدی دیاں، شاہد کناں شمارا درستاں کہ محمد صلی اللہ علیہ وسلم تئی بندہ اور تئی رسول ئے۔ یعنی ادا تو اللہ ءِ سرا ایمان آرگا ئے اور اے شاہدی دیگا ئے کہ شرک، کفر اے درو باطل اَں اور اللہ ءِ سرا ایمان آرگ اور اللہ ءِ وحدانیت ءِ سرا، توحید ءِ سرا ایمان آرگا ئے اور ہمے پہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ سرا ایمان آرگا ئے کہ آ برحق ایں اور آخری رسول ایں۔ محمد صلی اللہ علیہ وسلم اللہ ءِ بندہ اور اللہ ءِ رسول ایں۔ چد مستریں کلمہ، چد مستریں گپ، چد مستریں ذکر، اللہ ءِ یاد دگہ نیستیں۔ وصلی اللہ علی نبینا محمد۔